کرو۔ تے او پھٹیچر اپݨا موٹر سائیکل صحیح کروا گھن۔ اتنے میں سہیلیاں بے عزتی کریندن۔ اے بڑا تھی ڳئے۔ کمال ہے بھائی، وکیل دا رشتہ آندا پیا، اساں بیکار ہاسے۔ صدقے ونڄاں وے تیرے میں۔ چلو۔ ݙٹھے ویسی اے حد اڄ کل فیس بک دا جنون۔ بہرحال دوستو، ایویں پروگرام the time ڈھیر سارا نیڑے لڳا ودے۔ ہک دفعہ ولا ݙسیندے ڄلوں کہ ساݙا اے پروگرام ہݨ ہر ہفتے جمعے کوں رات 9 توں 10 وڄے تک ہوندے، اور اساں اینکوں دوستیں دی ڈھیر ساری فرمائش دے اتے اینکوں یوٹیوب دے اتے وی، ساݙا رنگ ترنگ چینل ہے، بلکہ میرے بھائی ہن سعودی عرب دے، اچھے دوست ہن فیض حسین صاحب، اڳلے ݙینہہ بلکہ انہیں میرے کوں سختی دے نال آکھیا کہ یار تساں یوٹیوب دے اتے اے پروگرام کوں لازمی نال نال گھنو، ڈھیر سارے دوست، کیونکہ اکثر دوست اساں جیویں ہی فیس بک تے پروگرام چلیندوں نال ہی چا کے او اپݨے ایندے فیس بک، یوٹیوب دے پیج تے سٹ ݙیندے ہن۔ اساں چاہندے پئے ہاسے کہ کجھ عرصے بعد ایکوں یوٹیوب تے گھن کے آؤں تاکہ ایکوں مزید بہتر بݨا سڳوں۔ لیکن ظاہر ہے ول تہاکوں پتہ ہے لوگ بعد وی آندے۔ بھلا انہیں آکھیا کہ یار تساں خود ہی یوٹیوب دے اتے اپݨے چینل کوں گھنو۔ پر اساں اپݨے چینل رنگ ترنگ توں اساں ایکوں گھن کے آئے ہیں۔ تے اساں کوشش کریندے پئے ہیں کہ اساں ایکوں باقاعدہ طور تے ہک اچھا سلسلہ بݨا سڳوں چینل دا۔ ساݙے آفس دے وچ ڈھیر سارا کجھ اساں کم کرایا وی ہے چینل دے حوالے نال۔ ظاہر ہے جمعہ، ݙوجھا جمعہ ایویں تھیندا پئے کہ اساں جیں ویلے ہی ساݙا جمعہ پروگرام دا سلسلہ ہوندے، اساں شو دے سلسلے چ اساں اپݨے سٹوڈیو توں ٻاہر ہوندے ہیں۔ بہرحال دوستیں دا محبتاں ہوندے ہن، ہک اچھا پروگرام تھی ویندے۔ ایں وقت اساں راجن پور اچ ہیں اور راجن پور دی سنگت دیاں ڈھیر سارے محبتاں ہن۔ اساں پہلی وار ہک پروگرام چلیندے کہ انہاں دا پیار، انہاں دا محبتاں ہمیشہ ساکوں یاد ہوندیاں ہن اور ہمیشہ یاد رہسن۔ اتھاں ساکوں ایویں لڳدے جیویں اساں اپݨے گھر اچ موجود ہیں۔ اے بے پناہ محبتاں ہن، ڈھیر سارے دوستیں دا میں ناں نہ گھن سڳساں۔ ایویں خوبصورت سنگر وی میرے نال موجود ہن، بھٹہ صاحب۔ تے آخر دے وچ میں گیت سݨواوݨ کنوں کہ بھئی سراج بھٹہ صاحب اپݨی پسند دا ہک گیت سݨاون، تاں اساں خبرنامہ وی ہے پیا دوستو، تے اساں تہاکوں انشاءاللہ او خبرنامہ وی ضرور سݨویسوں۔ تے پہلے عبداللہ خان صاحب کنوں شاعری سݨ گھنوں ہا۔ تے تھوڑا تساں ایویں کوئی اپݨا کوئی خوبصورت کلام آخر سݨواؤ ہا چا۔ مختصر جی ہک آزاد نظم جناب دی نذر پیش کریساں۔ نظم دا ناں ہے جی کل۔ توجہ چاہساں جناب۔ بسم اللہ۔ ہک عرض کراں جناب، فرمیندے پئے ہن کہ اساں راجن پور گھر ہے۔ میں سمجھدا ہاں کہ تہاݙا پہلا گھر راجن پور ہے تے بعد تہاݙا اپݨا گھر ہے۔ اے تھوڑا ذہن وچ رکھ گھنائے۔ کل کل ہا، جھوک تے جھمراں ہن۔ واہ واہ۔ ساݙی جھوک دے ٻوٹے چوچ ساوے۔ واہ واہ۔ اساں یار محافظ دھرتی دے، گھر گھر کوں اپݨا گھر آہدے۔ ساݙے اندروں غیرت جاڳدی ہئی، رل ٻال ایاݨے کھیݙوں ہا۔ واہ۔ بھڄ بھاݨے بھاݨے کھیݙوں ہا، ونڄ دھی دھی نہر اچ کھیݙوں ہا۔ واہ واہ۔ اساں اٹھے پہر اچ کھیݙوں ہا۔ کل کل ہا، کل دیاں کھیݙاں ہن۔ واہ واہ۔ کل لک چھپ کھیݙݨ کار ہاسے۔ واہ۔ وچ ہک معصوم دیوار ہاسے۔ واہ۔ جیڑھی جسم لکیندی ہئی ساݙے۔ جیکوں کوکڑیوں مار کے آکھوں ہا۔ واہ واہ۔ جیکوں روح دی کھیݙ لوؤں ہا۔ جتھ اپݨا جسم لکؤں ہا۔ اڄ آپ جو جسم دیواراں ہن۔ سب غاراں بت دیاں غاراں ہن۔ واہ واہ۔ اڄ لک چھپ کھیݙوں رل ویسوں۔ اساں گزریا کل وی بھل ویسوں۔ واہ۔ کل کل ہا، جھمراں ہن۔ واہ واہ۔ واہ واہ، واہ واہ، زبردست۔ Very good. تاں خبرنامے توں پہلے اساں سراج بھٹہ صاحب کنوں انہاں دی پسند دے اتے کوئی گیت سݨدوں۔ تھوڑا جیڑھا تہاکوں گیت سب توں اچھا لڳدا ہووے، او سݨواؤ ہا۔ تیݙے پیار اچ تھن، تیݙے پیار اچ تھن، بھاویں جتنا تھن، نقصان نہ یاد ݙیوے کر۔ بھنبھور دی بھل ڳئی سسڑی کوں، مکران نہ یاد ݙیوے کر۔ تیݙی جھوک تاں کݙاݨ دی چھوڑے ہے، تیݙی جھوک تاں کݙاݨ دی چھوڑے، ارمان نہ یاد ݙیوے کر۔ تیݙے ہن پئے ناصر ہوسن پئے، احسان نہ یاد ݙیوے کر۔ ہو آکھیا ہم نہ ڳول سہارے راتیں دے، ہݨ وت جانی بھوڳ جڳارے راتیں دے۔ ہے، ہݨ وت جانی بھوڳ جڳارے راتیں دے۔ آکھیا ہم نہ ڳول سہارے راتیں دے، ہݨ وت جانی بھوڳ جڳارے راتیں دے۔ ہے، ہݨ وت جانی بھوڳ جڳارے راتیں دے۔ تیں وی روز ملݨ دا وعدہ کیتا ہا، تیں وی روز ملݨ دا وعدہ کیتا ہا، تیں وی روز ملݨ دا وعدہ کیتا ہا، تیں وی روز ملݨ دا وعدہ کیتا ہا۔ میں وی روز ڳݨینداں تارے، میں وی روز ڳݨینداں تارے راتیں دے۔ آکھیا ہم نہ ڳول سہارے راتیں دے، ہݨ وت جانی بھوڳ جڳارے راتیں دے۔ ہے، ہݨ وت جانی بھوڳ جڳارے راتیں دے۔ سارے موسم وی تاں چنڳے نہیں ہوندے، سارے موسم وی تاں چنڳے نہیں ہوندے، سارے موسم وی تاں چنڳے نہیں ہوندے، سارے موسم وی تاں چنڳے نہیں ہوندے۔ پوہ دے وچ بھوڳ جڳارے راتیں دے۔ آ فجریں تئیں اپݨے چہرے سانبھ گھنوں، آ فجریں تئیں اپݨے چہرے سانبھ گھنوں، آ فجریں تئیں اپݨے چہرے سانبھ گھنوں، آ فجریں تئیں اپݨے چہرے سانبھ گھنوں۔ وسدے پئن شکیلے انڳارے، وسدے پئن شکیلے انڳارے راتیں دے۔ آکھیا ہم نہ ڳول سہارے راتیں دے، ہݨ وت جانی بھوڳ جڳارے راتیں دے۔ واہ سئیں واہ۔ دوستو، اول تہاکوں گھن ڄلدے ہیں خبرنامے والے پاسے۔ ساݙے نال خبریں واسطے تعاون کیتے زین ایمپوریم، انہیں دا پیغام ہے کہ ساݙے کول دفتری چیئرز، دفتری کرسیاں، پردے، کارپٹ، تکیے، ہکی دکان دے اتے بارعایت دستیاب ہن۔ اے ضیاء شہید روڈ راجن پور دے اتے موجود ہن۔ زین خان صاحب اتھاں موجود ہوندے ہن، ڈھیر ساری رعایت کریندے ہن، فنکاریں واسطے خصوصی رعایت ہے۔ اگر کوئی فنکار راجن پور ہے تاں میرے خیال ہے فنکار، اچھا، فنکاریں واسطے بالکل رعایت کائنی سہی، بلکہ انہیں کوں 10، 15 روپے مہانگا ݙیوݨا ہے۔ اے نا دور دور توں فنکار دا سفر کر کے آ ونڄن نا، شاید مفت ملدے ہن۔ تے او سئیں ول تہاکوں خبریں والے پاسے گھن ڄلدوں، نظامی خبری صاحب موجود ہن۔ السلام علیکم۔ بٹ کڑاک پروگرام دے وچ میں تہاݙا اپݨا نظامݨ خبری نویاں نویاں خبراں چا کے تہاکوں سݨاوݨ چاہنداں۔ سب توں پہلی خبر اے ہے، راجن پور دے ہک علاقے دے وچ میلہ لڳا کھڑا ہئی تے میلے دے وچ شاکے مٹھائی آلا کشتیاں ݙیکھݨ اٹھی تے ٹر ڳیا تے پچھوں ہک کھوتا آیا، دکان ویلی ݙیکھ کے 10 کلو جلیبیاں کھا ڳیا۔ اوں توں بعد پھݙا ودھ ڳیا، شاکے دے اتے پرچہ کرواوݨ ڳئے، الٹا ہتھوں دکان آلے تے جو کھوتے کوں شوگر 980 توں ٹپ ڳئی ہے۔ انہاں نے ہتھوں آکھیا، ساݙا کھوتا 1.5 لکھ دا ہے، ساکوں ہتھوں پیسے ݙیو۔ اے حالات چلدے پن، کھوتے دی حالت ٻہوں نازک تھی ڳئی ہے تے انہاں نے جیڑھے مالک ہن کھوتے دے، انہاں نے اے اوندے تے رکھیا کہ اے تاں کھوتے دی حالت ہے، جیڑھے جوان جلیبیاں کھمدے ہوسن، انہیں نال کیا بݨدی ہوسی۔ ایویں ٻئی خبر ہے، ڄام ریاض صاحب دریائے سندھ دے اتے شکار کھیݙݨ ڳن، پچھوں اپݨے یاریں کوں تریجھا ݙینہہ ٻلہا تے ڳن جو تہاکوں مرغابی تے آ تے کونجاں کھوینداں، نال مچھی چئی امساں۔ سارے دوست دیڳڑیاں دھو تے ٻیٹھن تے احمد نوناری دے مکان دے اتے حنیف نوناری موجود ہے، سردار قیوم خان، حبیب خان گبول، سارے اتھائیں کر کٹھے تھئے پن۔ تریجھا ݙینہہ ڄام ریاض the number he بند ویندا پئے تے بکھ کنوں پیٹ اچ کڑول مچے ودن۔ میݙے خیال تے ہݨے ہݨے انہیں نال میݙا رابطہ تھئے، ساݙے نمائندے نے رابطہ کیتے تے ڄام ریاض نے ݙسیے کہ میں کونج چئی امداں بریلر ککڑ دی شکل اچ۔ اے حالات ہن۔ بھائی جان، ایویں ٻی نویں نویں تازہ خبر آئی ہے۔ ایں ٹائم رحیم یار خان دے وچ ہک سبزی آلی دکان دے اتے چھپرا ڈھہہ پئے، جیندی وجہ توں 1.5 مݨ وتائوں موقع تے فوت تھی ڳن۔ نال 1.5 کلو ٹماٹریں کوں وی جانی نقصان تھیا۔ کدو ہک دی حالت ڈھیر نقصان اچ ہئی، ڈھیر خراب ہئی، اونکوں بچاوݨ کیتے ٹماٹر نے اپݨے گردہ کڈھ تے ݙتا تے کدو دی حیاتی ودھ ڳئی، ٹماٹر موقع تے فوت تھی ڳیا۔ سبزی آلا دکان آلا آپ بچ ڳیا، کیوں جو او کہیں کنوں پیسے گھنݨ ڳیا ودا ہا، جیں وجہ توں ہوندی جان بچ ڳئی۔ ہیں سانگوں اساں آہدوں جو ادھار ݙتا کرو، کہیں ویلے اے وی تہاݙے کیتے موت دا ٹالا تھی سڳدے۔ ایویں ہک ٻئی خبر دے نال حاضر خدمت ہیسے۔ ہیں ٹائم خسریاں نے اتھاں کر ضلع رحیم یار خان دے وچ ہڑتال کیتی ہوئی ہے۔ انہاں آکھے کہ اپݨے نوجوان چھوہریں کوں جیڑھا کلین شیواں کروا تے نچویندو ودے، اے ساݙے ویلیں دے دشمن تھئے ودن۔ یا انہاں دیاں کلین شیواں بند کرواؤ یا ساکوں شادی تے نہ سݙواؤ۔ ایویں ہݨ موسمی خبراں۔ ہک منٹ، سوٹا چیک گھنوں، سگریٹ حرام تھی ویسی۔ موسم دے حوالے نال تہاݙے سامݨے حالات اڄ کل چلدے پن، ٻڑکا ٻڑکی رہ ویسے۔ اے محکمہ موسمیات نے ݙسائے کہ پورا 1.5 ہفتہ شدید گرمی دی زد اچ رہسو، لہذا تساں ٹھڈے پاݨی دا استعمال کرو، زیادہ ٹھڈا ہی نہ، گلا خراب تھیوݨ دا وی اندیشہ ہے۔ ایں ٹائم اپݨے برتن وی کڄ تے رکھو، کیونکہ مکھیاں تے مچھریں دا آپس اچ اتحاد تھی ڳئے اجلاس دے وچ، او کہیں ٹائم کہیں گھر دے اتے وی حملہ کر سڳدن۔ باقی موسم فل ٻڑکاٹ آلا ہوسے۔ میکوں ہݨ اجازت ݙیو، میݙا سگریٹ مکدا پئے۔ او سی، اے پروگرام ہئی بٹ کڑاک۔ انشاءاللہ اڳلے جمعے وت حاضر تھیسوں نویں مہمان دے نال۔ تہاݙیاں محبتاں، تہاݙا پیار، اللہ سلامت رکھے تہاکوں، وسدے رہو سوہݨا۔ ہک واری ول ݙسیندے ڄلوں جو اساݙا اے پروگرام جمعے کوں رات 9 توں 10 وڄے تک فیس بک تے ہوسی تے نال اساں اینکوں یوٹیوب دے اتے رنگ ترنگ چینل دے اتے اے اساں اینکوں لائیو چلیسوں۔ کوشش کریسوں اینکوں زیادہ توں زیادہ بہتر بݨا سکوں، تہاݙے دوستیں دی محبتیں دے نال، تہاݙی رائے دے نال۔ ابتدا ہے، شروع شروع دے وچ ظاہر ہے غلطیاں کوتاہیاں تھیندین، پروگرام دے وچ ڈھیر سارے مسائل دا سامݨا کرݨا پوندے۔ بہرحال اساں کوشش کریسوں جو اینکوں خوبصورت بݨاؤں، ہمت نہ ہاروں۔ تہاݙیاں محبتاں، تہاݙا پیار، امید ہے ہمیشہ دی طرح ساݙے نال رہسی۔ اللہ حافظ، اڳلے جمعے تک اجازتاں، اللہ سوہݨے دے حوالے، وسدے رہو۔